شفت تاغشتاقي أمكي سيقارا كيني دي قارا سيقارا أغد تغنيض ستجريزيت نامتي كنيسينا كين دا فرحتي وثيث ديريكت تبقى ديال لابلاصو دان دايور كيني مثلا vraiment des témoignages qui m'arrivent et je vois vraiment le combat يجي خاص ماشي ساقي هاد يسواس عندها راه دياوي لهنا راه دياوي تيجلي سورتو تمزوار تيجلي خاص كاين يضوار الوقت يعدى الحال خاصك نصنح ضرارة خاصك نوزر يارا مي الكومبا يقلان نوتر هذا يقيم النوتر حاجة زدي نقارنك هذا يقيم زدي وش هو نادي دي يسفهم بلوس وراش غيف كيني فكرت كان واليو صافي ان طري كرون بليزير à dire parmi vous parce que je sais que un jour que la vérité gagne parce que c'est pas la chose de c'est pas la chose en fait de dire moi j'ai le droit de partir chez moi. Parce que chez toi, t'es déjà chez toi, normalement. نفنانارد خاصك نفناغ خاصك نضقارناغ من كوني نلا خاص لي ذلان ذي ثمورثنا من فانتن باسكو غير نحسب نارا عندي كيكويا سي غراف ما تصواليض لي فاذ مسكثيف لا كابيلي ثوغال تاوجيرت ثوغال زغار شي ديني سي غراف كيس كي سباس en ce moment 38 كونداني امور صارغن لا كابيلي اين في كل كنا القبايل يقدر بلي القبايل فهمتي ذاكي كوكو منا سوس منا صافي دير ما تهضروا اشو كي تراجون دير حبس اباري ثورا كتكافي غريت فكا كان لا سوليسيون كتوالا من إلاق الدكول باش الدكول إلاق نيجي ذيو نفوس يلقى ذيو نفوس ممكن يجي ذيو نفوس ممكن تقنع ذيون السينض بلي كتشيني حواجك ثمورثيك نورمالمون ذي ذا مني قهدرن الشغل وش هو نقديني نمكي قراق باسكو سي بوكو نهضرها في ليستوار نزريوك في ليستوار دو تو لو موند دو موند نزرات أيز ما ولا ما سيزط مولا شغليف وتعطي لو كان سعد اولي وثمثنا خاطر مولاش نعطل شي طوح لا ودي يرو جناح تاع 3 ساعات ولا كان يوم باول زديق نطاس السلمة مليحة في القسم مثلا كيدي ذن كيني ثيدي سفغن ذي الحبس اسمي اللي غادي الجزائر ايا ثيديني وثيدي عاوذا ذن كيني ثيدي سفغن ذي الحبس في القسم مثلا ذاكي اونطرنو ذنك بيرسونيلمون ثيدي سفغن ذي الحبس بارسكو غار اكنو كون نساعدا دونيتنا اونسومبل نساعدا الحيفا كي نيرانا إسنا يرقزن ميزرق بلي يرقز العالي يتغامد توجور النتا كيني زريق مقارن أرقز العالي زريق مقارن ثيثت زريق مقارن ميست فاميلت مي مالوروزمون
أراو تفامير توظرفم. هاد حبسة ذاكي أون دي جا لهنا الترويث، جي أون لهنا الترويث وين إلا ذا قبايلي أثنقصد أثنصحضار أثيدنيني وثيد نتاوى ذراك النظام. فوالا أيا جاون هنا الترويث. جيسبر كو في القسم il va reprendre la parole. Et merci beaucoup à Majid. يعطيك الصحة. عطيت الصحة يكون هذا ذاكي لان ذاكي أكراولي tout le monde. Et j'espère qu'on sera toujours unis jusqu'au bout, qu'on va y arriver jusqu'à Denver, tu vois. تنميرتي كي مثلا غير زعما حبيت لك جاوني تنميرتي كي وين درنا تنميرتي شيني يدي في كان كواكو ديك ديالنا تنميرتي يمسلانا كي غنشبحن سي ان اونور في ديالنا كي مثلا مثلا هوبي روح هزول فلاش سوفي سيك مجيد مي جيسبيغ جو سوي لا رايك لان وقف اليوم ولاش ما يلومش اسم كوالي انسى داكور من الاربعه ما اسم كوالي الاربعه ولا شغل ازول فلاش كي مثلا الاربعه سوفي شيما سلامات كيرزو سولفو ثغايات مثلا الى شي طوح العظيم خاطر تيكوالين مثلا ما تمسلاين ستوني ما ننسن ولا شغل ماشا سلام غودا دي مسنا كاسير زات وتجنرت مثلا تسعون العظيم ترجو نطاس ولا شو غيليف يما الاربعه ثيرا ثلاثين ولا صوض روح يما ما ساعتي كثير تمولي افوس انت بوساقي صوض روح يما الزول فلون ثم ثلاث مرتك مجيد تي قناص تقبيلي التي في دي قبايلينا كاين لا ما عاد كان نفكا ولا جوست كاين عجبين شغل كي قلنا كي ثمتي ذاك حسان مسا ليان درشيد هو فين تفغ هذه اليوتيوب باغ اكزومبل باسكو غنكون زعما ماشي زايد المخنا باش نفهم مي ساغي ونفس تقسين كاين وزراره اسك الى ذوك سنت لاقينا غيفاو سنت لاقين اثيد جاض بعد ما جيت كي ترفانسات بيساكي باغ اكزومبل يتكارينا كاكي اسك زعما كي دا يروح اسك لاكوز يا كوزين اموس بفراني من استروح دونك اذا استقسا كاينين بغا تزرع باسكو ما تدور هكا كي لي ريزو سوسيو لا تمسالا كي نهضريت انت نفغاني سين كان اوفنا عاد ريبوندي مفلاس ليس غدا مجيد زرع ما فهم ضيت نهار والله كي داك مثلا جو سوي الاربعه ثلاثه ديال سقسيس وزاليس سلام دي مثلا علينا كي ديرنا مع ثاني كثولا يسير شطح ثاني سري ريس شطح يستعفى يمين نعط اتصل عضي اللي قيمه ذاك يدنا سلام تقيم يدنا كما مرد يوال كي دير فوسقسي خاطر صغير هذه ليش لا يكيد ولا شغل خاطر لا قلوك سيركي الطابو تاع مجيد مع زادو كاميك دنزاو كسيركي ما يلي تسوس مشتي تسيد كذا تجي بعض زرع ديونس ولا شغل مثلا تلميرث وينك اي قبيله ما تشري ذاتي نو سوماثا كرا كل سيري ذاتي خدمه قبيله تي في اثناء دي يوتيوب ثلاثه ديال الفيسبوك شمكا يوتيوب ماركي مجيد علواش اتفضل سيري ذاتي قاعدان ويلي ديثدون ذي غنا تنسرساكو ديالنا خدمه شريد كومبلي فيون وفريد ابري ذي غنخدمه لي بارتي نيضون ساعه صافي دير خدمه شين يحريشن شريد ذاكي كومبلي غاثر غاك المايل لا داخل ريون يوث لا سيكونس ابري ذي غنخدمه دي سيكونس ساعه وكني لا نويذ وقونا ذوالين كان شي طوح يا لاس ذوالين يوان فوالا شي مانيير وكني غنعاون وعقونا راه خاطر لا نسير هذه 6 سوايع 7 سوايع 8 سوايع بزاف غادي تفرج على ما يفوك الور ما تبغي تفرج ضيما بغا تيغري غاكوات مثلا ويدي بغا غادي يوال ارسلي ذاتي عدان اثنا فن دي يوتيوب دي لاباج مجيد علواش نو دي فيسبوك ديغون ثلاثه فيسبوك مجيد علواش ديغون كيف ثلمثي كيما ثلمثي شي وسميتي ثلمثي وسقسيه كيني سلام يما عليا يسلا يا سيد اكي دير اكني وثال الحال اكا ارزقا هذا يغال والي مثلا اوبيروح زلف لا كيما سوفيسيك
سلامة تقرزض ثاني مرتي كيف تشيلان يرانا أكيد يغلو صواد الغوري كما إلا ذا شاد نوض وين بنان وثمثلنا. ثنميرت مجيد ثنميرت يميت في كاتين وفقا لكن زود فلاك مجيد ثنميرت في السري ذاك تخمض سينا ثنميرت يعني مساعدة ثنميرت أكويت ويد يدي تبعنا السري ذاك ينك ثنميرت تنقرات نكسي جوست كان ساعيون واستقصى دار غاه كيما مساعدة شوية غار دفير ريون ووالينا تيتزقلين بارابور ارزن زلاني ايدي لان ذي 2003 ذي بومرداس نا ذي ارجين ثاني توشين شويط ذي تيزي وزو يناد بلي لي زانستونس انترناسيونال نا لي زورغانيزم انترناسيونال الا بوتفليقه امرني كان تيرفونين مام با 48 اور يرن داك كيما نسان ستالين لي طونط خدمنا كايني ميزمرن بغا كان ديني نكوني واقي ذا استقسيا مثلا مساعديه نكوني ايني تيدير ثمور تقبيلي سي 2020 الماذا الساقيه الماذا الشهر كاين لا سي 2024 اين كي قدراني ذنا اي غار ولا شي لي زورغانيزم كيا اي غري ولا شي لي زانستونس انترناسيونال كيا اي غرو دانتيرفونينا لا استقسيو اسكو سلينا ري تغرينا نا اسكو زرينا هذا شو قدران ذيدنا ذواقي كان اذا استقسي بعد فكا كما مجيد السلام السعد دامك الدور في كارزن ثقالان دور في كارزن اكويت ثاني ميرثنون وتعطي الغراه فلان ويا ضيق بغان هاد فكنا استقسيو انك ذواقي اذا استقسيو كان اولي ورداكيا ثاني ميرث كما مجيد هادشي ديرت مرتق فيليت سي اللي محباس نكذلو الناس اكود كمجيد لولو الناس مولا شغلي مارشور الناس ثاني ميرث كما مجيد صافي بليزير نسلاكين ولا فرحه ملي قلت لي دقيقه انا ثاني ميرث كيكتشيني يدي كان استقسي كي استقسي سوا زاليس استوارك مثلا عليا في استقسيه كينيا انزرا مش ايوا شي ولا شي لي زورغانيزم كيا وين كي قدراني هنا نارغا مثلا كوسني يدي الحباس ماشي ديال التواغي دي غراني مرتق فاليت مالوروز مونزري ورا كويس ابرونزري ورا سكو تقولها ثغريه كينا تسلينا راك كنا تزرينا راك كنا هاثون كزيستي وراك هذا هو كانت الدنيا هكاكيا ذواكي ذا استقسيو ثانميرت كما ما جيت السلام عاون السري ذا ذيك كني جالس اولي ورداكي في مثلا الناس ثانميرت وستقسي كيني يجي سوازالي ساعه ذا استقسي غير سوغالنا كوري قبايليا ثاني شي قار جي بيان نوتي ثاني ماركان يسقسينا كيني جوست هادي يستعفو شي طوح هادي يتش هادي يوغال مثلا غادي واش تهزا كويا كيني ولا شوكور اش دير ستلقاي ثاني مرتي مثلا الناس دغا مثلا محمد ديال ثاني مرتي سيتا كيلان ذا كيني دغا ونا تجمير ذا سميتي كان ذات مثلا يلحان دي ثمورت فرنسا غالمين تمورت لا سويس الميد جنيف خدمان تيكلي سوا زاليس تيكلي يدي بوين اطاس بوين الهان يوم النوغ تقبايلي ثيمين سلان يس اطاس جمذنا فيك سلان راس تقبايلي ثيا عدان يمين خدمان تمسباني ثقيني تمسباني سوا زاليس اي نوع ثمن اطاسي ساعدا يومين يدسن ولا ماشي داين يسهل لنا يتمثل تيكوال ما تواد لحون هادشي غير ضاعت ذوال كان لحون ذي حواسن مين مارث الحوض 7 8 ساعتين 40 35 كيلومتر ماشي ذوال كان يتمثل تنمير ثنسن تجمير ثنقرا تشغل كوا تمثلنا يكتيكين ذي تمسباني ثنيا اما سلبعيد اما سلقرب تنمير ثنسن تنقرا اذن الروالي مثلا بالقاسم ابري مثلا سيفاكس سينا كوزول في لاون تيكل نيران سوفي سوان تنمير بالقاسم يكتيك من يارانا يكي من خاصه كاين شي طوح لاضيل صبرض اكين يغلو الصواب ما الا شاد النوضه تاعتي كتي والنظام نعطي مولي والنظام انت دار النوضه فين النظ زقل لي الصواب راه كاين مثلا بالقاسم ثانميرتك شما جدي ايدينا نقيم كارانا سما في تالمون بليزير يمدني راك نقيم كارانا دونك ثانميرتك تشيني دونك جيتي ان بو سوربري le monsieur Nidiolin tout à l'heure, j'ai accla de la voix, bien sûr, à un moment donné, accla في دنوا
J'ai été surpris Midi Mslayef فين يدي ضران à côté de ça ça m'a pas dérangé غاسينيغ دزر في كات زوخ باسكو تا فانتازيتي تخدم en plus نكي ورجينا تسوغ الخيري il souffrait de quelle façon donc نتدويني قلنا ريد يسيو il a été témoin يند ذاك نسمي يبغى نحقر نعرف دي بن عكنون دي لا سيتي نطلب عبد الرحمن donc on s'est défendu هذا كي j'ai été loin dans la réaction, j'ai provoqué des dégâts à main et l'administration donc il y avait une enquête sur moi, il y avait une plainte qui a été portée contre moi. Et il n'y a pas de problème, à témoigner à ton côté. Je fais juste cette mise idéolien à la barre, qui fera des. La salle d'attente timide de faire des الحبس donc au lieu de la barre il s'asseft aussi soit là nous demander de s'asseft aussi في القرآن في كتابة القرآن داخل la justice donc ثاني سيد la présidente ثاني monsieur ثاني سمرو كان أدنى في كونكوا أين témoigner ذاك c'est ce que tu seras condamné 2 fois plus à faire gazagi donc مثلا قدي مسلينا كان إنيس j'accepte إنيس ماذا قلت بروفي متكونكوا ce que je suis prêt à d'être condamné 2 fois plus la condamnation donc أكينا كمينو ورجين كتسوغ ماذا اسمها رمثا الخير يخوث تتسوارا ثنميرتيك ثمقرات أما جدا كما الناس مازالوا تيفرر هذا لانديبوندونس نتمرثق غيليث يرند يروح على بغوطاني دونك يساسنا لانديبوندونس ا رياليزي سا سي ا ديسكوتي غير جوست درنا ينوال كونسيرنون القبايل on n'arrête pas en fait de balancer de la sensibilisation. Je pense que le message est à d'un. Ce qui nous manque, c'est le terrain. C'est là une seule chose. Je pense que le peuple kabyle n'a pas compris. Il doit réagir autant que kabyle, autant que citoyen kabyle par rapport à l'injustice. Il ne faut pas qu'il se contente de regarder le Mac. ماشي هادي تاع السكن مساس الوالد فرحات نغي ما ناس الماك ذا شرا داوين lui-même il doit faire quelque chose il doit réagir parce que اين صدرونك اثمثنا كي نغي كاميرا الحبس وثني برا باسكو فون بارتي دو ماك الا قرن غلط ثمانه خزرم تكون نشتاقي combien de personnes qui ont été emprisonnées alors qu'ils sont même pas militants du MAC c'est juste parce que ils étaient kabyles ذي قبايليه ديال الزرامه كل ما لاقي من الميديف ذا دوبي توجور يخدم المال يحقرن يغنقن يغتاوين الحفوس دونك il faut savoir séparer les choses حقرنا autant que ذي قبايليين donc on a un devoir de réagir autant que ذا قبايلي déjà خاصة كاين اموسون الماكدوين qui nous représente c'est lui qui fait en fait les démarches diplomatiques sur l'international et tout ce qui suit mais il faut pas se contenter de regarder le MAC il a قاس نسفسس تاعكم تيموسون الماك nous-mêmes, autant que Katsoualim, je suis un militant kabyle, et j'ai des devoirs à faire avec notre sofa, il faut que ce soit responsable. Est-ce que j'ai fait quelque chose avec notre sofa donc oui, vous avez des choses à faire. Il faut pas rester comme ça. Il y a des fois un d'arrêt de m'sawala les grèves, les grèves. C'est faisable. Oui, c'est un outil de travail. Il va le mettre en arrêt pendant une journée. C'est pas la fin du monde. C'est un geste citoyen. C'est une façon d'être solidaire. Oui, c'est un commerce ou et puis là, la désobéissance. Vous pouvez vous désobéir. Il est taillé. Un d'un zmerm à te bloquer. Ou te laisser l'électricité. Ou te laisser le gaz. Ou te laisser les impôts. Ou zmerna de ce qu'on a ouini mara l'hafs. Et là, l'argent, c'est les vital. Il faut réagir. On ne va pas se contenter de ça. Toi-même, il faut que tu commences une initiative. Autant que citoyen kabyle, c'est incroyable. Vous pouvez balancer des slogans. Vous êtes en position de force. Il y a des moments, des largesses, mécontentement, le désaccord avec les agissements de l'État algérien envers quand même. Après, on connaît l'étranger, mais bien sûr qu'on partage les responsabilités. On partage les responsabilités qui j'appelle à tout Kabyle. Et que c'est un nif de l'harma. Et de boycotter l'Algérie.
Il faut taper dans le porte-monnaie. Il faut il fasse banqueroute l'État algérien. Il a qu'à une réaction. Kabyle. Voyager, tu prends pas à l'Algérie. Juste autant que geste citoyen. Ici, 1, 2, 3, 4, 5 personnes, ils vont le faire, ça va impacter l'État algérien. Algérie, Ferry, pareil. Les bateaux de Sataftara, les bateaux algériens. On va leur faire mal de cette façon. Et puis, force de les marches d'Agui sur Paris, à force d'ayet مثلا. À force de quand même. À force de pour apporter votre soutien à Knar Diwalia, au Mazal, l'art des arts, comme quoi il y a une urgence, il y a un problème. Asinin de ça. أكني ماذا قلت فرحتنا موصل الماكس وزكا يروح dans une instance internationale il apporte une réclamation on aura des preuves à l'appui oui أكدو ذاكيا يتعيشي في مهرسة أثني يفرض même à Paris Paris c'est pas rien c'est la capitale du monde Paris on peut faire un appel à occuper les consulats c'est pas la peine d'ici ou le Mac pourquoi si le Mac a d'ici on a le consulat d'Alger ذاكي sur Paris n'est que personnellement bientôt d'ici ou là. Dans les jours à venir, je vous promets d'être Séoula et je tiendrai ma parole. J'attends juste que je puisse avoir un agrément. À une Séoula, on va peut-être faire mal à votre échec. Mon échec, c'est votre échec. Mon échec à moi, c'est l'échec des Kabyles. C'est pas le mien. Américain, on va faire وحدي. وتصرحوا ثلاثة. نكذ روحها وحدي. Mais هذا ونيد Séoula. ماشي ذا لما كان أنت أساسا قرد شرات خمر. يكون ويك شو طون Kabyle. فهمتوا؟ Et Américain dit faire monsieur Gilmac, Américain n'a pas été créé monsieur Gilmac. Donc je suis pas d'accord. Un monsieur Gilmac il faut parce qu'il est basta c'est fini. Parce qu'ils ont de ce dos. Ce dernier monsieur Gilmac, il a été créé dans ce sens. C'est basta, c'est fini. Donc maintenant on a des choses à faire autant que Kabyle. Autant que Dakvaïlia. Je suis pas un militant du MAC, autant qu'un Kabyle donc bientôt là, on va y aller se présenter devant le consulat d'Alger. À Paris, on va le fermer 24 heures. Guide de Gouès. Amajid, merci. تنميرتك بالقاسم تنميرت نسالم تيغريين كتصاوض كوري قبايليين سلنا سيد تيغري هات اريب درن شطوح تيكتي وين قلاغن جمذان تنميرت اك وين دنيض اي مثنا بالقاسم سنيني غزول فلاكي مثنا سيفاكس انسوفي سيما سلامة كيرزض مثلا سيفاكس دي غندي ومغناس يقدشن يتمورتين كندا عن دي غن باباس ذا مذي لا دي مضبار قومو سوق فراني مان مازالت ذا مغناس مازالت يتناغ يوني نتقدر طاس دعمر امشقان اسينا زول فلاك سيفاكس السواضر غورك يما ما الى شادر نوض ويندنا وثمثنا زفلون إذا قد قون إلا بمجي الورث إذا قد قون إلا بمجي باسكو إلا بمجي سوون أرتيك ما تسوون أرتيد سميثرا لامبيغويتي نواجين لا فيلوزوفي نواهين غادي تسياقي مي كارزر عندك نعرفوك قبائل لله بمجي سوون أرتيكمات سوون قبائلي نكد نوايث مثلا نكد نوايث مثلا تانسيرمون تاعي تقبايليت ماشي مثلا سميتو الجيريا كيني ديني ثري حمزه اغداوي اخدي مرتموت القبايل ثري حمزه سي بور دي تروير ثمود القبايل لا مين ثري حمزه ايكولوجيكمون بارلون سي une catastrophe Radiouna Kazat, vous pouvez aller, vous pouvez voir des documentaires, projets pareils. En plus, il y a des zones urbaines. أين راد يضرون أسازكيا أتسلل وراونا أونديكاي ما في كانك كوم سالير 1 مليار tu vas jamais le guérir. سوا غايت يضروني تموت القبايل لكني بغان نثني لوربو
leur but suprême, leur but هذا أجمع محوم نصيفك أجمع يناخذ نصيفك الوناس أجمع نصيفك يناخذ يمثل نصيفك وي سور في اكزيما والسمن وي لا كونيكسيون انك تحبس تقناينك صافي دير لا كونيكسيون تكوبي مولا شوي غيدي في بوجي هكا شي طوحان راه لا كونيكسيون ولكن راكي دنس لكن وثا الحال خاطر تيك ولا تنفهم ولا تنفهم راه سلام تخزر ندير لا كونيكسيون كي دنس لكن وثا الحال يمثل نصيفك مولا شو يقول اوكي دقيقة كان قرب لا بوكس عندي لا بوكس ني الانترنت انا فوق ديك كي شي طوحان ما الا كخا مثل ضاحت ولاش لا 5 جي داخل مليح كي دنس لكن وثا الحال هكا سي بيان هكا كي نسلك داك وثا الحال يما نصيفك سور فيير نو الا شو تشوز قال لي ميك بريزونتير يما نصيفك ديران ديوني الحان دي تيكلي ني موريال اوتاوا ديوني الحان في ثغزين تيكليني تنميرت السان قرانت تنميرت كودي الحان دينا تنميرت سي اون اكسيون فريمون دونور اساو ضرب شي مثلا سيفاكس بعد وقيتري حمزة كيستيون مكادنض تيريض ايكولوجيك تيريض مذان تيريض وين يحملن لا ناتور شيك تاقي بغانا غنغنيس ماشي داين راه غداوي سيدي ريمين اين راه غادي يضرون زكا نورا سكي سباس دي ميناكي ميم دي بيي كي ريسبكت ليكولوجي سي دي كاتاستروف ثاقي بوينا تاقنوص سرشنا تيد ولا ذاكي سمسان داك ازدان كيني سيت اون ريجيون سمس وفاند ميناري نثاني يثدونا كذ لي باترياكي الطوموبيلات كيرند لي مير كيرند لي زيلو ils sont opposés à ce projet كي دينا سقلينا عليان وإذا راه خلصن سي لي زيلو تموت القبايل كي اكسبتي سو بروجي ذاكو كندا كيرند ils sont opposés même si le projet ياكي ادي واطاس قدريمن مي اوهنت باسكو سي une région عندها يلان beaucoup de lacs et tout ça sera détruit par ces projets. وين دي ناس قلين دراجيد في فوتريفا إنك بتاتا قصح غاوالنيو إنك مسن فرحات يستلي فريد كخاميو وين القبايل قاذ كاني منون On a vécu ce projet, on a vécu cet événement. Il n'y a pas un peuple qui ramène un truc comme le boycott scolaire. Imaginez des Français, les Corses, à boycotter l'école française à ce gosse. C'est une idée. Où le chant d'ailleurs? ترى ما ينلوان دا يضرا نثيد من كنس قبايل enfin يون des intérêts personnels l'autre pour minimiser les choses تاون تزويتي سنا أين يضران دي البويكوت سكولير peut-être on a raté une année scolaire mais à vous 3 fois je vais te répondre إنثاني اللي غدا قرود j'avais 10 ans j'ai appris عندلان تزمرين عندي لا واكر جدوديو j'ai appris une chose c'est que توحقرا comme enfant ماشي comme peuple comme enfant et Sagi, on est que c'est un cas c'est une suite logique des choses. Asnillia,
l'enfant qui a boycotté l'école, c'est que je boycotte cet état colonial. C'est grâce à ce boycott scolaire que j'ai compris que Alger nous a colonisés. بوينا دار الجزائر سقات مثلا نادي حبوس داوود سعيد سعدي هذا غدي نيض يرنا تشويا بو اتسرصد هذيك ثنيض بليك لا جوناس كابيل القبايل نغانا نارا بوفون ودني ضرا نغانا سيطويان الجيريان نغانا الجيريان شي باكي ثنيض نغانا نارا بوفون زعما كنا ثارض راسيست اوا راح تكسر تيزيت القبايل تقبايليت يونيفرسال تقبايليت الزواريك القبايل تقبايليت يونيفرسال تقبايليت الزواريك تقبايليت تشوالاري يمانيس عندك مثلا لا ديموكراسي عندك مثلا لا جوستيس عندك لا الحق عندك لا ايني كيهوى نسميسا كني كيهوى ستكريزي ستروميت تقبايلي ديريت لا أدا في الصوت أدا أتعب في الصوت الرش وين الحبوس sans aucune enquête pour les accusés أكنا دفانط وين تخيلك سيرسي مانيش ثروة الأربعة سي با دي زاساسان ثروة الأربعة ثبوتنا الجزائر وإذا غورنا ثبوت الجزائر لان ويذ كي سون كيدنابي وبنت خدام وبنت كوفريد ils sont accusés اشيمي باسكو القبايل لارتيكل نون 87 و شي با طرو كوا سميس وين نوالد لارتيكل ني لا كوندانيكي سوا القبايل لارتيكل ني سي بور اكنا تقيم الجزائر كي تعربوت الجزائريت باسكو راشنينا القبايل تيخارتاغ وسعوكن نوالا دا شو تبغى الجزائر ني تبغى كان تمحو الجزائر ني تو سكي لانتيراس سون بروجي تعاربو في تين في زمت نوالات des instances internationales a été condamné et c'était à financer le terrorisme et blanchiment d'argent. C'est le qu'on a accusé. De l'Algérie, les instances internationales accusent l'Algérie du blanchiment d'argent et du financement du terrorisme. Mais c'est l'Algérie. De l'Algérie, ça الداوي اكنيسي هو اختنتي تحكو le mouvement indépendant des Kabyles n'a commis aucun attentat des تموت الجزائر le seul attentat يتخسر تموت الجزائر نوالا باري اسميت اكوزيات مثلنا mais c'est un attentat démocratique. مي وين هذا النوع هذا وين سميتو دينا آلية فراوسن آلية فراوسن أنا أختي القبايلين بليك فراوسن ماشي
ستة ميليتون مثلا ويهين فيهين هذي يغال الجزائر ميدي 14 سام 7 minutes قبل ثنغون j'ai parlé avec lui. Je sais ce qu'il m'a dit. On a fait des nerfs plus tard parce qu'il y a beaucoup de personnes en danger. وزيد قرغرة من ولا وذاش إشينا نفروسن ماشي ذا قبايلي ماشي ذواقي إني غادا تكشم ثمورت. Quelques mois plus tard, ils sont rétraqués. نعيا ذي الكذب نعيا ذي الكذب نعيا ذي الكذب. جيسبر كو راه بوكو د لايف ماكي و لي فيريتي اثنتي دينين يمذانا. تقبايليت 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 ماشي تشري لاكتور. تقبايليت تقبايليت هاتشري ذكوكدو تقبايلي كنيش ناونا نكدا قشلاويا راون. تقارت غانا تناقي الكولتا دو بيرسوناليتي كيني واقي باسكو كاينش هو توفجيض فيذت فانكرا كاينش هو سكادفب من تغالن سيراتيف. أزكي تنحكو تبويرانا أزكي تنحكو تبويرانا يو كان أرث قبايليت يو كان أرث نصليت يو كان روارونا أين ضرونا أين ضان وردي شجاعة. أساقيت قبايليت غا حواجن أساقيت موت القبايلي غا حواجن أساقي لاكا بلي غا حواجن أساقي جياسكا غا حواجن أساقي أويث تيديكو كنيش هوا ذكرنا الصفات تمورتنا تيماتنا الصفات سيما سلفيا كيزما وال يزط خزر مشي تفكر وال وكنا ساعد هو اللي وثمثنا على الودي عاوسن واحد ساعه ونص يوثني بوثني ولا روال وقال غا ثلاث شحن غا عيون مولا الشغل يفون تعطي لنا اطاس ثلاث قبايليت ست قبايليت سيتو وين يقول تقبايليت ما جو با جوستيفيي يقول تقبايليت ويريد يشقارا غرس تقول تقبايليت كما زين شغليش نكون ساكار تقبايليتين ثدو عرفت تقبايليتين ثدو عرفت تقبايليتين تيدير ذتيني غي يشغبن دزكا براونا سي لوندما دو نو زونفون كتيني تي زانتيري بيرسونيل شغليش أندو غاف تقبايليت ذاياكي لو راست ياليون اسازكا ذي هضر يما سكننا لو الناس وين بغانا دي دو وايضا كنقرا إلي مني أرقاز سينايا فيزم ولي وردة. تلميرتي كي مهنا سيفاكس تلميرتي كي كوين دنيا تلميرتي كي كتشيني إشتيني دي فكانا كاتيكتي وينا جيتي مولي وينا جيني تلميرتي كتشي جيلان جيرانا جمثنا عليا وحصي غير ما ترضيد زول فلاك تيكي أزول ماجد أزول يما سيفاكس أزول محسن دوسي أزول مثلا ماجد ديولين أزول إلى 4 أو بيروح وذي كتسكين ديولين الكاست وذي خمن لي كومونتير دونك كيما ماجد خنوي باكاس كذا سبستافو دونك فرصة يمكن يلقى الدرا كان يسقسينا كي ابري يلقى كون جا وكنت جا اليوم يلقى كون جا باسكو هكا السيناريوي وي تو سكي سون سوي دونك كاين الدنيا يجمع الأربعة يسقسد واقيلا ما قلا يبيا الغراض لكن اسكو يا une possibilité que le 427 بيساكي تكسيت الجزائر مغلي غانا نورمالمون كي ماجد لا
هو كذا تسقسي غادي يفكا جماعتنا آه. طيب دونك اسكسيكي نرد في السيا كان ديجا مي ماشي دوغ نعاود نرتيريث ميل ما توافش وسكسيكي دونك ايفيكتيفمون اكن يتخدمن يزمن تكسن ابري تقيمت دي لي مانيير اي لا فولونتي امشي زمن تكسن دونك زعما تيجي une pression internationale notamment des pays de l'ONU, notamment la période actuelle, Indel Zaire est membre non permanent du Conseil de sécurité. Donc, il doit donner l'exemple. S'il y a une pression, par exemple, le Maroc, il fait un bon travail pour son bien, mais quelque part, la Kabylie, elle bénéficie des interactions extérieures, il y a l'Algérie et le Maroc des Nations Unies. Donc, ils se mettent par la voie des Nations Unies, ils se mettent par la voie des États de veto, par exemple, France, les États-Unis, bon, la Chine, la Russie, et que l'UK. Donc, ils se mettent par la voie d'instances internationales. Ils se mettent par une voie interne. Après la voie interne, ça a deux pistes. أكن نجمع 15 نيك مذانا يتيزمن ديال راي في كان سان بروجي يبوت بوناكي يخدم اون لوا سميتي لا برومولغي بار اوردونونس لو كود بينال يزمرنا نجمع 15 نظام تسالين كيلكان اما نتا اما وايض ايوا كان اثيا موندي بار كونت تلا اون اكزيجونس دو تاي صافي دير ايوا كان تلحقض le même mandat, on a le même président, deux choses contradictoires, il y a deux solutions. Soit c'est un coup d'État à Ksen, après Ksen, soit il c'est-à-dire il doit quitter ses fonctions. C'est-à-dire les deux cas, deux solutions à Ksen des fonctions. Donc il y aura un autre président, il peut tout mettre en question, le président, comme ils me un coup d'état تكسن comme ils me مثلا ثنغن donc ils me disent ضوايض ثنيكس لا معنى كيني تموسنينو ضري وكي تسوير malgré دينا malgré que le 87 كندي سفهم مثلا في القسم سي كو سي ان اوتي دو ريبريسيون صوضن سمني سمذان نيتو mais كي تسوير dans un autre angle تسوير ذاك كنيفو يغزي فيض تقرش تاقي تدي تتيا في الجزائر خاصو هادي كان واش قويد المواقي تيروريست باسكو سا une définition onusienne l'Algérie doit se réconformer à la définition exacte du terrorisme parce que c'est l'administration corrompue, c'est les entreprises corrompues, c'est les élus corrompus, donc automatiquement oui ça c'est tiwa oui ça dit tiwa. Et c'est comme ça l'Algérie. Mais c'est comme un château de cartes. Il y a جبار مهنا يغلد يون الكلمة في les 4 dièses وتسمى دار. Donc effectivement oui, la réponse est oui. Les manières sont différentes, mais vaaka دينا بليك نكوني نزمر نكس le 87 bis داخل القروينا d'abord parce que en réalité sur le terrain des choses le 87 bis ناون دي اكزيستي كان دوبوي 1965 قسم ديال بضفويدو ديالنا الحكم الى لو 87 كاين دو 87 بيس لي زاني 90 عاود اموندينتي تو جوست بور خمنا نساء النثني اكران ديال الحكم دونك ديجا ما ثوايض لي 87 بيساكي سميض روح نوالش اما ناس اسال تجميتي ماسينو هارون اسني كوماسا la préparation du 87. Si les radars, mais ça arrête vous, avec le 87 bisagi, la loi yagi, c'est une loi russe. C'est déjà la Russie et que des séparatistes tchétchènes et tout. Donc l'Algérie, machine d'inventer, des bouis les aliens comme les Russes. Donc malgré que c'est c'est déjà un grand pas vers l'avant. Même le khoufagi, qui est naturel, c'est une médecine بالك تسويضا le 87 bis comme un obstacle pour toi. Après, c'est un degré d'engagement, c'est un degré de comment voir les choses, de motivation et tout. Mais l'espoir nous permet, إزمي قبيليا سدوكينا أنا رزق يدولا نرزق سنسالي غيشودن.
Maintenant, opéra, il s'excite, mais je pense de concentrer, de concentrer parce que j'ai répondu. En fait, مثلا علي سولفي زعما هو ستيج وقيلا مثلا الاربعه جو سوي الاربعه ثلاثا امشي اكيد يفكا سقسي وقيلا اكن نظن ما زمرا تعاود مثلا جو سوي الاربعه عاودي في ديال كي جد مجد سيرفي يا عليا زراب دي تفضل تروح سيرفي ذي العناية جوست كيف اسقسينو نو باغ اكزومبل 87 بيساكي كسنت اسكو باغ اكزومبل هذيك سن لاكوز هي كوزين الماك اكتويالمون 87 بيساكي كاين يتمنع رايس وتمنع باسكو ما يقدر دراكيكي شغل امنونا نكون يتكمل انكسو 87 بيساكي روح اساكي تناغنا ديك سن 87 بيس يروح اسك اين ديرن فموسو بفراني من غادي يروح فمضي دمس عليا d'accord, تلميرتيك يا سير فيا en réalité, c'est une suite logique là, c'est une suite logique. C'est-à-dire, ماذا لك سنة 87 بيساكي أينوك اللي كان في 87 بيساكي هذه تواكس. Donc, tous les procès, tous les dossiers, soi-disant les accusés, comme quoi l'unité nationale, machin et tout, هذو nul défi. Par contre, تاجين المكاجي comme organisation, c'est-à-dire third left, تاجي قرا نتناغ فلاس هو كان اتنكس par exemple le cas du procès d'Axel Belabassi, c'est une preuve vivante dans le dossier comme quoi toutes les accusations portées par l'Algérie envers le MAC et ses militants sont non fondées et nul défi. Après, toujours, c'est dans la piste internationale que Monsieur le Mac يخشم à l'ONU, Monsieur le Mac اسكاز ما يسعود d'autres alliés, يقول الفلاس اسكا لا كاستيون كابيت الشم la commission C24, donc قد يبانوا من واجين الماك, et ben c'est les États qui vont le reconnaître. Et qu'est-ce que ça veut dire un État qui va te reconnaître, même si en interne tu es l'ennemi juré, l'anticabilisme, la kabylophobie, ça a toujours existé même avant la naissance du MAC. الانترني يقدر يمكن يون كان يقسوي سي ذافرني مان يكتسمون انت السينما داو هذا زرفاكي هذا روح لي زوبسيرفاتور لا ريزوليسيون دو لونو لو كونساي دو سيكوريتي تخدم لا كومباني الكترال هناك تخدم تصفى من مدن هذا هكا ذافرني مان هناك هذه اللي وفرني مان هناك هذه انت نيغوسياسيون باراليل اسني ذاين كوندانيين حسبي مي جو سوي سوفران. Chine, c'est un État souverain, qui c'est un État souverain. Même s'il n'y a pas de protocole, s'il n'y a pas de pacte de convention entre nous, même c'est vrai qu'ils vont être négociés au préalable, mais après, peut-être il n'y aura plus d'intérêt commun, il n'y aura plus de diplomatie entre les deux pays, mais tant pis pour l'Algérie, et tant mieux pour la Kabylie. Comme quoi la Kabylie, elle est... c'est un État, c'est une république لكن كان تغميتي دوك الجزائر وقال لي كذب وقال لي اوني با بيس كان اوني با نسال لي فرونتيير 100% اكيد l'Algérie نسال لي فرونتيير internationales qui s'appellent la Méditerranée et c'est suffisant pour nous pour établir des bonnes relations avec le porteur méditerranéen, l'Afrique du Nord et tout ce qui s'ensuit. Donc j'espère là يديك مع الاربعه ما ديك مثلا اوبي روح دونك سقسايد في امشي يعني ولاش واحد يسلان شي ضراني ما كان انا رق ولاش واحد يولن داو ذات تفهمها اون شوز ان ايتا il est considéré souverain. Par exemple, les avions باش volent sur l'espace aérien d'un État, il y a l'accord, l'autorisation de l'État. Et quand on parle des aides internationales, donc ils se par la voie maritime, par la voie terrestre et par la voie aérienne. Donc tant que l'Algérie, c'est ça justement, il y avait une volonté de nous exterminer, il y avait une volonté de nous laisser mourir, c'est ça le vrai sujet. Dès 2003, ما كنت توث زنزلاني توث يا كان ديال السنه من 80 توث اطس مثلا 2003 سي لا كابيتال هزني خامن موثن مدن en fraction d'une heure il y avait des milliers de morts parce qu'il y avait des bâtiments comme des châteaux de cartes. Donc ils ont décrété
un état d'urgence, une situation de crise. Une situation de crise. Le président, il a décrété, ils ont qualifié, ils ont engagé que les régions inguées sélectionnées par un périmètre, c'est des zones sinistres. Un policier, ils ont déjà tomber, il y a la loi qui le protège. Donc, il y a qu'une il y a déclarer justement une zone sinistre et tu ouvres tous les espaces. C'est pour ça que tu n'as pas besoin de donner un accord. Et où la Russie, la Suisse, la France, c'est ce qu'ils n'ont pas fait en 2021. C'est ce qu'ils n'ont pas fait en 2022 ou en 2023. Ils n'ont pas déclaré zone sinistre. Tizi Ouzou, ils n'ont pas déclaré zone sinistre. Ailleurs, c'est juste pour que le retard d'acheminement des aides par perte de temps et de négociation. En même temps, il y a une volonté de nuire. C'est-à-dire, ils viennent de l'objectif. C'est que دوك جاجي حنين تمس دوك زايلالني دوك زغالني فكانا في مس et nous sommes livrés à nous-mêmes et pire encore et winard je suis désolé du mot et winard اعداونا نتودرت ايوا كنا نخدم انت خزافيت ديال 4 قرحي ولي وايت مثلا متواليغ اين مقران نثني لي زاد ادي روحو سوميسي ماتريكول 26 نطرون 2 كاينين ديو ثنايين مسايل الحاجه زاد يدياوي سباغيتي يدياوي المقارون واش مدني كان كونيك الشاين مدني داو كاينين المقارون باش اللوزار كاينين الفوري الغاي خامي والغاي تبيض المقارون دات سبا قدودانيو سي سا لا فولونتي نوال غايه مثلا نوال كنت وايم لي فيديوني سور يوتيوب يا بوكو دو فيديو يا بوكو تيبونير نوال دي بيرسون يغنغان جمال بن اسماعيل اسكين واثن كخا من جمال بن اسماعيل جو فو جور فيصل ني مثلا فيصل كرشوش ناس مساكين ولا كيديو ثندي مسا الوي يسعد دي فيديو سور شان يوتيوب يشدي مذانا يكاثن جمال بن اسماعيل اسكين يروح لعند فلا. C'est ça pour vous dire qu'il y avait une volonté, tout a été échafaudé, tout a été planifié sur mesure. Sur mesure. Ils ont exfiltré X, ils ont infiltré Y, ils ont tué, ils ont laissé même, n'importe où. Madison, soi-disant les pompiers. Qu'est-ce qu'ils font en premier? Tu coupes l'électricité. Tu coupes l'électricité pour réduire les dégâts. Imaginez maintenant, تموت القبائل في شاشة دي يستمس. Les antennes émetteurs-récepteurs de Jay-Z, de Oredo, de machin, ils doivent les protéger. Ils n'ont pas protégé ça. D'ailleurs, dans le procès, Fad Mobilis, dans le procès, comme partie prenante, elle a été indemnisée. Tu sais même comment tout a été lié. Ils ont laissé exprès, ils ont même sécurisé les émetteurs-récepteurs d'Internet, juste l'internet, et les gens ils vont filmer, ils vont partager, juste un grand nombre à sacrifier dans ce coup de la DRS, des services algériens. Donc tout a été planifié. Donc ils ont fait ça exprès de ne pas déclarer les zones sinistres. D'ailleurs, il y a des témoignages. Le Maroc il a proposé son aide au même moment où il y avait déclenchement des feux. L'Espagne et la France, même s'il y avait le même moment, il y avait des incendies un peu partout, de la Grèce, des porteurs méditerranéens, mais ils ont proposé leur Canadien. C'est l'Algérie qui a refusé. C'est l'Algérie qui a refusé. Et le malheur dans tout ça, Assagui, le ça a une loi. Le mot de l'année, ils peuvent vous la confirmer. Le malade à dire, de Gouvrid, tu fais des on à bloc. Même pas de chèvres. Tu fais des systèmes mobiles. لو كان كنت في الكاميرا باسكو ميم لو بروجي دي كاميرا تو تيلي كنت في الكاميرا تاع الدار وتحبس دار ميم با ادو 5 سنين الحبس ادو 5 سنين الحبس قالنا نو اسيستونس او بيرسون ان دونجي alors que le premier ماشي لا بيرسون مي لو بروميي ايتا يخدم نو اسيستونس او بوبل ان دونجي سي ليتا الجيريان ارقن القبايل il n'a même pas apporté son aide. Pire encore, يخدم حتى خزافيت نظام يشجع دي ميليتير سليكراش باش تسخسين تيمس. Avez-vous une explication pour ça? Juste pour faire passer les 17 militaires comme quoi تسوقوا الثالة ولادنا كنا موثنا على les militaires. مقرث le KGB de la Russie il a donné ses fruits en Algérie. C'est un régime machiavélique. C'est un État voyou. C'est un État criminel. C'est les officiels qui le disent.
pour se maintenir efficace, pour voyous. C'est un État criminel. Si les officiels qui le disent, pour se maintenir efficace, pour bénéficier du pétrodollar, pour squatter les richesses de l'Algérie, le régime, les décideurs, le gouvernement algérien, les généraux, les criminels, ils sont prêts à sacrifier la moitié de la population. إذا من التيانسن سي دي فامبير شرحن تفت حمل إذا من شرحنا ذا الحون ذو قزال عند الآن شوية مدن حملنا السوني إذا من مدن. Donc voilà malheureusement ce qui s'est passé, mais les dégâts on les a mais au moins heureusement qu'il y avait l'activité, qu'il y avait des actions menées par des Kabyles, par le MAC, par la NAVAD, par d'autres personnes influentes, et que ça au moins 3 jours plus tard, soit des enchiganades des Canadiens, une publicité, il y avait un pilote d'Aqvaili, alors que tout ça, c'est poudre aux yeux. Aujourd'hui, nous regrettons les familles nous regrettons William Mouton, tu vois ma documentaire ne parce qu'il a été condamné à mort, un derrière Domskins téléphonis, يتغمو تفكيوين بدي يرغن بدي يغال نتيرجين تيلاوين اكن دو سنتر دولين تيوان من تومون سلي درا تومون تنسلي كوفرتور سا جو نو بو با لوبلي نسرين اكدي ماس اكد فافاس يروحن لاج دو 7 موا اون بو با لوبلي ويدي يروحن دير الفتره الحبس دي تمثال تاكي اون بو با لوبلي مي كنقارن لا فيريتي elle reste toujours une prisonnière d'un État jusqu'à ce que le peuple qui a été victime de Levatol se libère pour justement restituer sa vérité. Mais symboliquement, تموت القبائل تسعو تخدم في نس تموت القبائل دو تيناري جوجين ميم سيمبوليكمون سيربين يتعدان في النيف في العناية في يسا القبائليين. Ça c'est une promesse ماشي نكون تسرونا ماشي تسرونا تسرونا ليسونسيال سي كو انقيم نفد وين يغلي ناس نفكافوس وين يشرب الناس نعفو وين يغلظن ماشي ذا الغرضيس ليسونسيال لوبجيكتيف سوبريم كي بريم سور تو لي كابيل سي تقبايليت تقبايليت ويت ساكن كي هو تقبايليت ويت ذا العناية تقبايليت ويت ذا النفيه ويت ذي صغينك ويت ذا كاليك ويت ذا غربازيك ويت ذا نساينك ويت ذا زكاينك ويت ذا نايك ويت تسارتيثينك تسينكيثينك ليسونسيال il faut que la Kabylie prime sur tous les Kabyles. Sauf que je me dis que sincèrement, ça me fait plaisir de la يدون ça me fait plaisir de يجمع كيدون الوقت هاكي مي كي دير في كواخود تنمرتي في ماجد تنمرتو كويدي لان دفير القديشاكي مثلا ماريو مارينا غازول et puis un petit coucou sincère et les modérateurs ambassadeurs اكتللي تنمرتي كي ماجد جاون تلويث ارتفاد تنمرتي كي مثلا عليا تنمرتي كشيني دي قبلن تينو ديالنا تنمرتي كشي دي تسكن اخوديك يال فكر تمركي وي سمحي كان ماجد تلايث اون اوتر كاستيون مثلا مسنسن سي فريمون تاكيت القايم مليح باسكو il m'a posé la question sur le projet actuel de découpage administratif. Donc c'était un projet dans les terroirs. Donc تحولت قبل يجي زعما تحولت قبل يجي soi-disant مجاهد. Il a occupé le ministre des Affaires de l'Intérieur وقيلا à l'époque vers la fin du mandat Bouteflika. ذا مغاركني donc ça a l'influence. انا كدينا مثلا je l'assume. Et puis وين يبغى يغادر الحال خاصة يغادر الحال. Ça a l'influence dans tous les bureaux avancés de l'Algérie en Kabylie, ce qu'on appelle le muhafadat, ce qu'on appelle le FLN, ce qu'on appelle les faux moudjahidines. Zambie qui le nombre de faux moudjahidines, il dépasse de moitié le reste de l'Algérie. Et ces faux moudjahidines, juste pour se maintenir et pour avoir de l'influence. Ça a l'influence sur le muhafadat. Donc le fait qu'il a été rappelé, il a été chargé justement de ce travail
de profondeur, soi-disant pour réformer le code communal et tout ce qui s'ensuit, parce que l'objectif il est économique. L'objectif il n'a jamais été économique. L'Algérie n'a pas d'économie pour avoir des projets économiques. L'Algérie